احنا ترى علاقتنا مع ايران على مر التاريخ يعني ليست هادية. احنا يعني في سنة 1782 دمر الاسطول الكويتي الاسطول الايراني في معركة الزبارة في قطر، واسر قائد الاسطول الايراني وطرد نزل الاسطول الكويتي في البحرين لما كانت البحرين عبارة عن يعني مستعمرة ايرانية، واحتلت القوات الكويتية بقيادة جابر العيش. ما كان هو الحاكم، الحاكم كان عبد الله ابوه، لكن هو كان قائد الاسطول، واحتلت القوات الكويتية البحرين وسلمت البحرين الى ال خليفة اللي كانوا ساكنين في قطر. الكويتيين نزلوا في بندر خميني، الان اسمه بندر خميني، وتوغلوا في الاراضي الى ان وصلوا جبال زاجوراس في منطقة قريبه من زاجوراس وانسحبوا بعد ذلك. الكويتيين احتلوا المحمره سنة 1783 84 اللي يسمونها خرم شهر. ايه وحكموها. احتلوا المحمره، رفعوا العلم الكويتي على المحمره. الكويتيين احتلوا الفاو ثلاث مرات، مو مرة ولا مرتين. الكويتيين عادوا السيطرة على البصرة يعني بالفترة هذه. الكويتيين احتلوا البصرة، يعني دشوا الجيش الكويتي البصرة. احتلينا يعني جزيرة ام الرصاص اللي في وسط شط العرب، احتلينا عبادان، احتلينا هذا كلها تاريخ. احنا يا الكويتيين، احنا الكويتيين هي احتلينا عبادان، اللي يريد حتى احتلينا عبادان، احتلينا عبادان هي. اذا البصرة وعبادان والفاو والمحمره وميناء بندر خميني الان اللي بندر خميني وميناء بندر خميني. وصلنا الى مدخل هالاماكن هذه كلها احنا الكويتيين رفعنا عليها العلم الكويتي، كلها رفعنا العلم الكويتي. هذا الكلام ارجعوا، لا تكلموا، لا تسالون ناصر الدويلعي، ناصر الدويلعي يعني على واحد بيقول بل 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 منين جبت الحكي هذا؟ اقروا كتاب بيان الكويت للدكتور القاسمي، الدكتور سلطان صقر القاسمي. استاذ ناصر، بس عشان اتاكد اني انا يعني فهمتك صح، فهمت اللي قاعد تقوله. تقول ان اهل الكويت، احنا يا الكويتيين قدرنا نحتل عبادان، عبادان كانت عندنا، والبصرة قدرنا نحتلها، والمحمرة وبندر خميني، ورفعنا عليها العلم الكويتي، مو صحيح؟ والفاو بعد، وجزيرة ام الرصاص بعد، اي، وام الخصاصيف في ايران، ام الخصاصيف هذه، ام الخصاصيف، اي. زين، انا الحين كتبتهم، خل اعيدهم مرة ثانية. اهل الكويت احتلوا عبادان والبصرة والمحمرة وبندر خميني. بندر خميني هذه غير بندر عباس، لا بندر خميني ني هذا اللي okay. والفاو وام الرصاص وام الخصاصيف، اي. الاماكن هذه كلها رفع عليها العلم الكويتي، إيه؟ واحنا كسرنا الايرانيين مرتين، ثلاث مرات او ثلاث مرات. العناوين اللي قاعد تقولها وتؤكد عليها ان احنا يا اهل الكويت كسرنا الايرانيين في معركة الزبارة البحرية، وكسرناهم في البحرين، وحررنا البحرين، احتلال البحرين، اي، وحررنا البحرين وطردنا كل الجيش الايراني من البحرين، طردناهم كلهم مع اسرهم، طيب، ما بقى ايراني واحد في البحرين. طيب، هذه مرتين، والثالثة متى كسرنا الايرانيين؟ كسرناهم في عدة مناطق داخل منطقة اللي هو اقليم الاهواز. حقائق التاريخ اللي تضعها انت الحين او تحطها امام اهل الكويت هي ان الكويتيين دشوا عبادان ورفعوا العلم الكويتي، ودشوا البصرة واحتلوا البصرة، ودشوا وحرروها بعدين تالي، ودشوا المحمره واحتلوها ورفعوا العلم الكويتي، ودشوا بندر خميني ورفعوا العلم الكويتي، ودشوا الفاو واحتلوها ورفعوا العلم الكويتي، ودشوا ام الرصاص واحتلوها ورفعوا العلم الكويتي، ودشوا ام الخصاصيف واحتلوها ورفعوا العلم الكويتي، وكسروا الجيش الايراني في قطر، وكسروا الجيش الايراني في البحرين، وسروا كل الجيش الايراني اللي كان موجود في البحرين، ما رد لهم مخبر. طيب، جميع الاسطول الايراني، جميع الجيش الايراني اللي موجود في منطقة الخليج تم اسره من قبل جابر العيش والاسطول الكويتي، واعادهم الى ايران سنة 1782 او 72. 1782 كانت الكويت عدد سكانها لا يتجاوزون يمكن يعني 30,000 نسمة. 30,000 متى؟ إيه، 1782 ما يتجاوز 1700، إيه؟ 1782 ما نتجاوز 50,000، إيه؟ او يعني انا عبالي 1900، لا يعني حدود 50,000 نسمة. 1782 1782، وكنا اقل قدرات مالية. واقل. إيه، بس اخوي ناصر، عفوا، الكويت كانت توها مؤسسه، يمكن صار لها 15 سنة او 10 سنين. لا لا، اكثر. 20 سنة؟ اكثر اكثر اكثر. خطا التاريخ، احنا كتبنا التاريخ غلط. الكويت موجودة من 1570. من 1570. من 1570 الكويت اكيد موجوده. يعني الكويت قبل ما، يعني انا اقول كلام يضحكون اي الناس، والله صعب. لا، يعني اذا كان حقائق يعني الكويت تاريخية قبل لا امريكا. نستوعبها. امريكا العظمى هذه، الكويت قبل امريكا بكثير جدا. احنا كان الكويت موجودة قبل امريكا. قبل الله عز وجل خلق الارض بيوم واحد. الم ترى ان ماشي، بس أنا الم ترى ان السماوات والارض كانتا رتقا ففتقناهما وجعلنا من الماء كل شيء حي. سبحانه. فالله خلق الارض بيوم واحد، فما حد يقول ان ارض امريكا غير ارض الكويت، الارض واحدة بيوم واحد. يخالف. لكن كدولة الكويت قبل. اخوي ناصر، الكويت قبل امريكا. طيب، قبل امريكا بكثير. قبل امريكا بكثير، نعم، هذا بس اللي ابي اسمعه.